السلام علیکم. مچی یک ہنچی ٹوپکی سرا دلا لوٹت کے گپ بجم ای ٹوپک ہنچی ٹوپکی گو دنیا ہم لنکٹیں بلے بلوچ تو کا انو نیت کا بلے انو سوشل میڈیا ای ٹوپک سکباس چست کتا ٹوپک چیوڑیں کہ سیوسائڈ وت کشی بلوچ تو کا عام بوگائیں اسپریڈ بوگائیں یہ کازس چی بود کنا او وت کشی دارک چون بیت اسی واسطہ ملتی کتابی ریفرنس دیاں او بعضیں سائیکولوجسٹ ہستا کہ یہ چیز بارا ریسرچ کتا ہمانی بارا ہم کسانے چمشان کی دیا نو اولی سرا ما ہمیں بزانے کہ سیوسائڈ جنس چی سیوسائڈ یک ہنچی حرکتی یک ہنچی عملی کہ کجام بھی یک انڈیویژولی بھی یا فرد بھی کیا وتی جندہ وت کشیت اور جندے وت کشا کے مطلب اشیں کہ کونشیس سے ای بارا آپ فلی مطلب سرپدیں کیا چی کا نگائیں اور اسے وتی ڈیزائر وائش تم ای چیزا گوں بندوقاں کیا ہوتی جندہ کشگائیں دومی نمگا بیچاراں کہ ای سیوسائڈ ورلڈ تو کا دنیا تو کا سخت باز عام ہی چیا کہ سیوسائڈ تو سائیکولوجسٹ گوشن کہ سیوسائڈ چوشیں یک سنگل کاز نیستی کہ مردم سیوسائڈ بکاں سیوسائڈ بعضی فیکٹرز ان وجہ چی بود کت کاں تئی اشیاء تو کا انوائرمنٹل تی چاگردی وجوہاتم بود کنا تی سوشل وجوہاتم بود کنا تی پولیٹیکل وجوہاتم بود کنا تی کلچرل وجوہاتم بود کنا تی سائیکولوجیکل و بایولوجیکل وجوہاتم بود کنا بلے دنیا تو کا انونی اگا حالات و جاور عالم بچاریں دنیا تو کا مردم چاہے زندہ یہ کہ انوگی ٹیکنالوجیکل ورلڈ اچو اسپیڈ چلا گائیں اسے سخت باز بیزار ملوک اور ملوک نلوٹاں کہ چوشیں زندے بوازینا ہمیں وسطہ دا بازیں ادیا ملوک ہوتی جندہ وقت خوشگائیں اور بعضی انچے ہم ملک ہستے دنیا تو کا کہ وقت کشی علاو کتا جیسے جاپان مارے گندہ کہتی جاپان تو کا گورنمنٹ ای چیز سے مطلب الاونس داتا کہ اگر یک مردمی وقت کشی کا لوٹی گوڑا ایک سرٹیفکیٹ سرا بلک کی کہ واقعی من وقت کشی کنا منی ای وجوہاتا اور وقت کشی وڑی طریقہ بود کا بعضی مردم توپنگ سر وطا کشی بعضی مردم ہوتی دستانی رگاں بولی اور بعضیں زہر ہوا بعضیں ڈرگز کا کجام بھی وجہ بعضی مردم آپ یا دور کا بلڈنگ سراچی یا پھر کجام بھی آئی پی کی بھی آئی سا کلیم کہاں ہو بتا دور کا بلے میں سرحال بلوچ سرائیں چاہے کہ بلوچ تو کا ایوڑی چیز سہری کا مارا کھاسی موڑیا گندہ کا نیت کر بلے انو ای چیز کم و باز عام ہو گئے پر دومی ہم یا گپ پہ ہستے ہیں کہ دنیا تو کا ہما کے ریلیجیس ملک ہستا ریلیجیس ملکاں تو کا سیوسائڈ علاو نہیں آرام قرار دیکھ بتا مطلب کجام بھی ملکی کہ کجام بھی مردمی بھی تو دیا مذہب کو پابند دیں سیوسائڈ نمنی چاہے کہ مذہب خودکشی علاو نکاں اور بلوچ ہم یک انچی چاگرد
تو کا نشتہ کیا ہودا مذہبی رجحانات سکباز باز ہیں ہمیں واسطہ بلوچ دا بازن یادیا جو سوسائڈ اچھی دور انت بولے دومی نہیں مگا کا بیچارہ انو کی بیستو یکمی سنچریا بلوچ ای ٹرینڈا فالو کرنے گائیں انو پسینیا پنجگورا بولیدا کیچا کوئٹہ اور ڈیرہ بکٹیے ہاں تو بلوچستان بازیں دموں کو ہلکا کسانی نودر براں اور کماشاں ودکشی کوتا اگر میں شمارا انڈیویجولی نامہ بگیرہ بلکہ شمارا ہما مردمان نامہ سرپت بوت نہ کنے بلے یک مشہوری گلکاری ہستا کہ نبیل قادر نامہ زانک بوت آئیم خودکشی کو یا کسانی بچک یا پسینیا آئیم خودکشی کو یک امفل اسٹوڈنٹ یا ابولیدا چی تعلق آئی ہستا آئیم خودکشی کو اور یک اسٹوڈنٹ ہستا کہ بلوچستان یونیورسٹی وانگا آئیم خودکشی کو یا کہ بیوٹم زوانگا آئیم خودکشی کو اور پنجگور تو کا یوڑیں خودکشی ہے بعضیں کیسز مارے گندگات کرن نو ما بیچارہ کہ ایشانی کازز چی بود کنا کہ بلوچ خودکشی کا نگائیں اور بعض جاگہ مارا ایشانی کازز ذہنی مسئلام بود کنن چکہ یک نارمل مردمی خودکشی نہ کن داما ودا کہ آئی تو کا ذہنی مسئلہ مسائل میں بلے ذہنی مسئلہ چون کہاں یہ یک بلائیں سوال ہے ذہنی مسئلہ تی چاگردہ چیم بندو کند اور بعض ودائی بایولوجیکل مسئلہ بود کنا کہ تی جسمانی طور پر مطلب کجام بھی یک بیماری بھی جیسے معدائی بیماری بھی کینسر بھی یا کجام بھی انچی بیماری بھی کیا ایپیڈیمک بھی ختم نبو کی بیماری بھی اور ہمیں ختم نبو کی بیماری مردوں مجبور کند کیا خودکشی بکند بلوچ بعضیں مسئلہ مسائل بلوچ انہوں ہی 21ویں سنچریا گوں سیاسی مسئلہ جیڑاں گوں ہم بندوں کی کہ اشیا سجیں دنیا سر پڑیں یہ ایک بنائے مسئلہ ہے کہ بلوچ وتی زمین نے سرا اچ وش نہیں اور ہمیں نوشی بلوچا یک انچی رائے نہیں مگر آ دیا گئیں کہ بلوچ وتی زندگی آچی وطارہ زبار کرنے گائیں پر دومی یکی تی فینانسی تی مالی جاور عالم مالیاتی بنیاد بلوچ بیچاریں تا بلوچ سخباز مظلوم ہیں بنسبت پاکستان ایدگے صوبہ چی چاہے بلوچستان تو کا ایگریکلچر والا چیزاں اگر ما تپاس بکنا نہ چوشی خاصی چیز مارے گندگ نہیں تھی چاہے بلوچستان تو کا ما کے مین چیز ہستا مینرلز معدنیات پدام بلوچا دیا گوگا نیاں دومی انو یک بلائی مسئلہ کا چائلڈ ابیوز کہ کسانی زہگاں جنکو بیوان بچک بیوان آنی گما جنسی ریلیشن شپ پر زور بوا گائیں اور یہ کہ جنسی مسئلہ مسائل ہستا یہ زہگاں چا زندگی آچی بیزار کنائن گاؤں اور یہ زہگ نلوٹاں کے دیما چوشی بد پہلی زندگی بگوازینا چاہ کہ میں چاگرد تو کا وقتی کہ یکی عزت کپت پورے عزت کپک ہمیشہ کیا ہوتی زندگی آچی وطارہ بچوٹی دی گوڑا نو بلوچ ہمیں مسئلہ جیڑانی آماد چند پتہ دیکھیں ہم یک مسئلہ یستے کہ بلوچ تو کا آگا یکی ذہنی مسئلہ نی شکایت بھی دا بلوچ سرپت بت نکا کہ وہ کی اس ذہنی مسئلہ بلکہ بلوچ اس ذہنی مسئلہ کو
مذہبی مسئلہ کو بندوق کنتی مارا انچی بازی مسئلہ کان موسٹلی جنی نہیں تو کا اگر آنی ذہن اگر خراب ببن گوڑا پیرین کماش یا پہ کجام بھی لوگ سربراہ بھی یا پہ میں چاگردی مردم ببان گوڑا اشی محلہ ہو ٹیک و ٹاک مطلب کنائنا بھلے ہی ملائی ٹیک و ٹاک نہ بچہ کہ ملائی ٹیک و ٹاکاں کو ذہنی مسئلہ کار نہیں ملا یکی اگر تائید دی بکان گوڑا ملا بلکہ آئی تائید پروشت کت کان بھلے بلوچ بزا کو لاچار ہیں اور یہ چیزیں فہمت نہ کرنا گئے اور ہمیں کہ ذہنی مسئلہ ہستا یہ ذہنی مسئلہ انچو اسپریڈ با انچو یک انچو انکریز با انچو بڑھان با تو یاد دیا بلوچا یک انسان ہے تو وہ وقت کشیا چی مطلب وقت کشی راہ کارن پتہ دومی نہیں ہوگا بیچارا کہ آیا بعضی انچے لوگ ہستا کہ او دا ورگ نیستیں گود و پوچھ نیستیں اور تعلیم وہ وتی جا گئے ہیں کہ ہاں سیر اوچے ورگ نہ ملی اور ہمیں بزگی و لاچاری ہم بلوچا وط کشی راہا برگائیں سیمی نشہ بلوچ کو منو انچو باز نشہ آما چند کہ نہ مات چکین نہ پیت گوتی زہگاں گو آوارے بلکہ انچو یک بدحالی مطلب بلوچ تو کا چاہے کہ یک زہگی اتی سوسائٹی گندی دا سوسائٹی ہمیں وڑیں اور زہگ گو تر ہمیں سابا چلانے کی کوشش کن اور بلوچ تو کا انو دنیا تو کا کجام بھی نشہ بھی اب بلوچستان دم کا ای نشہ ترا ملی اور بلوچ میں نشہ کنانی اور نشہ یک ظاہر فیکٹری کے نشہ یا انچی اسٹیجی کیا ہے ترا خودکشی نہیں مگا بھا نو مسئلہ پسائل ہستا ہوں کیا ہے بلوچ کہہ رہا مطلب خودکشی تنہ یک مسئلہ ہے نہیں مسئلہ خودکشی پوری دنیا ہے بلے دنیا ہے تو کا خودکشی ہے واسطہ علاج بھی اور دا ہاسپٹل ہستے اور دا ٹریٹمنٹ یعنی شہریں وڑے بھی بلے بلوچ تو کا ہمیں ٹریٹمنٹ مطلب کہ فیسلٹی نبو گئے سبب بلوچم ای ذہنی مسئلہ جیڑان گو بندوق بھی اور یا انچی اسٹیج کے چا زندہ بھی ازاد بھی لتی کما چو گب جا کہ وکی ای لتی فیکٹرز ہیں کہ انہوں بلوچ مطلب گوما گونا اور پوری دنیا گونا پر دومی موتی ماس و پیس و براس و گوار ہیں یہ گوشک لوٹا کہ اردی کے شما گندے چھوک کی بی بی یا پہ ماتی بی بی پیتی بی بی یا پہ کجاں بھی کسی بی بی کیا ذہنی مسئلہ کو دوچار ہیں گوڑا اشیاء ملائی ٹھیک کو ٹھاک مکہ نہیں بلکہ اشیاء شریں نفسیات دان یہ کہہ رہا بے بارے کہ انگلش زبانہ اشیاء گوشا سائیکیٹرسٹ دومی یا کیا ہستے اشیاء سائیکولوجسٹ سائیکیٹرسٹ اما ہیں کہ طرح گولی دن تا ٹیبلٹ دن سائیکولوجسٹ اما کہ آگوں گپ رپاتی مسئلہ و مسائلہ تی کشی تو تریک سولوشنی پیش داری شالی پیش داری نو وردی کہ تو گندے کہ یک زہگی یا پھر یک کماشی یوڑی ذہنی مسئلانی آما چی اور باعدہ اما یہ زہگا یا کماشا چا ہمیں چاگر دا چی دور بکنا اور یک انچی جاگے ببران کہ او دا اس ذہن کمو پچ بھی بیت انچی چیزی پیش بداران کہ ہما ایونٹ ہستے کہ ای ایونٹ ہے سک باز ڈسٹرب کرنا گائیں ای ایونٹ اچھ کامو باز دور بھی بیت ودی کہ ایونٹ اچھ دور بیت نوکی یک جاگے گندی تا یک خیالات دا بازی ادیا چینج بود کنا بلے پتہ ایک مسئلہ کہتے ہیں کہ وہ کی بلوچ کہہ رہا اچھو مال و دولت نیستے کہ بلوچ وہ تھی زہگاں یا پہ وہ تھی خماشاں یک نوکی سٹی یا پہ نوکی ملک یا پہ دیگر نوکی ویلیج یا
ट्रांसफर कुत बेकम भले इच्छु हम कुत कम ये अगर लोग ये तो का एक जहागे इवड़े जहनी मसला जीड़ानी आमा चाहिए दा अल्लमिन के ये नाकुजात थुजात कई मास पेस दास वार ये अमिच्चो कुमक का बेकना अमिच्चो इशे गुमा वती रिलेशनशिप है स्ट्रॉन्ग बेकना दा आम्ही ट्रूमॅटिक आमाके जहिन्ने सरा एक बोझी असते ये बोझाची बियायाल बिबित बाज वद्दा मागेंदा के बाजी मर्दम चवती लोगाची बेजारें और लोगे बेजार बुआ के वजह से हम खुदकुशी का नु ई हम सोच गई कि बेचार यक मर्द में के ये नेन तो पादा ये गप को त्रान ये वारा को चरग सज्जा के चेंज बुआगा और तो बेजान की यक मसला ही अल्लामा आस्ते ई मगो क्या ये जिन्नी मसला बल्कि ये जहनी मसला बुतकन बुढ़तरा ई वादा हमें जहागे यहाँ पे कमाशे कुजाम भी अवाला था कुमक कनगी गप्पी अवाला कुमक की बेका अयुगो बेनें तो पादा ये मसला जीड़ान जोस्त बेका दा के आ कमो हल्का महसूस बेकन और वादी के खुदकुशी कनु कहें तो का खुदकुशी सोच के थी बुढ़ा ई बड़ी मार तहन्ना बे अलम दे चेके वादी के तहन्ना बा बुढ़ा के खुदकुशी सोच भी आज ज़्यादा इंक्रीज बित और इसे कह मेटल मतलब काची सादी को जाए पंकाई जहरी ई बड़ी चीज़ बे ई मकन को जहाँ भी टीम चाह के वो तरह खुश्त कुत का ना कि इशिया जोहला की चीज़ें जैसे कोर ये तू का दरिया है तू का बेबर को ने के बहुत जगह सरा बल्कि वद इसे ख्यालदारी कनक विविध और इसे यक मस्ती चीज़ दी कि डॉक्टर पीछदार विविध वद के डॉक्टर पीछदार है गुड़ा अरे मसला आहिस्ता आहिस्ता कम बुआ का लग गया निशत में मर्चिगी या कसानी चमशा की कि वतकुशी सरा के बलूच आगो रिलेटेड चा के बलूच चा आधे कोमा ची बाज पुछता हैं और बलूच करा ये बड़ी फैसिलिटी हम नेस्ती कि चा के बाद में साइकेट्रिस्ट पे या साइकोलॉजिस्ट पे आ सजेस्ट करना वर्ड वर्डी फ्रूट मेवा वरा को छरा भले माँ यम जहना के बलूच करा ये बड़ी चीज़ नेस्ती बुरा लगती चीज़ अल्लमिया के बलूच अमा के लोगे तो का वरग मिल लगा कुछ भी माई की भी बट्टो माशी भी काशो की भी वती वरग वती डाइट बैलेंस बेकम अदि का ये वरग कम करने का लग गए ये जहन गंते जोर हुआ वती के जहन जोर हुआ बुरा अमा के वत कुछ ये ट्रेंड ज़्यादा भी माँ उम्मीद करना कि शुमारा ये वीडियो वश लगे और इंशाल्लाह दीमाम चुशिमा वीडियो शेंगो तालान कने शुमे बाज मेरे